السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست اے ڈی چیمہ تے تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل اے ڈی چیمہ 854۔ اڄ دا مزیدار ولاگ کریندے ہیں اتھوں شروع۔ میں چاچو کوں روٹی ݙیوݨ ویندا پیا، چاچو میݙا اتھاں کپیندا ودے کݨک۔ جگہ میں ݙٹھی ہوئی کونی، او فون تے ݙسیے تے کوئی چھوٹا کزن میکوں آہدا پیا گھنݨ۔ اوئے ہاں علی، سݨا، کیویں ہے ہتھ تے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ کݨک کپیندے ودے وے؟ گرمی ہے؟ کݙے ڄلݨے؟ آ گھن ڄل ساکوں وت۔ ہݨ اساں ویندے پئے جیویں کزن میݙا آ ڳئے، گرمی کول تھیا بے ہوش ودے۔ توں کپیندا رہ یا؟ کپیندا رہ؟ اچھا، اڳاں ڄل کے ݙیہدے ہیں۔ اساں پہنچ آئے ہیں سامݨے، چاچو ہوݨی کݨک کپیندے۔ سامݨے میݙی پھپھو دا بیٹا کھڑے تھیا، کݨک کپیندا کھڑے، انہاں انٹرویو گھندے ہیں، ݙیکھاں کیا حالات ہن۔ السلام علیکم۔ آؤ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت، صحت؟ چپ چاپ۔ کپیندے کھڑے وے کݨک؟ جی ہاں۔ کیویں ہے وت؟ بس اوکھی ہے۔ گرمی ہے؟ گرمی ہے یار۔ اچھا، کیا حساب ہے اتھاں اڄ کل؟ کوئی پتہ نہیں حال۔ کلے شلے دا پتہ کونی؟ نہ۔ منڈی کھڑے وے؟ جیڑھا حساب ہوسی تو آخر دے اینڈ تے۔ اچھا، یعنی کہ سال دی یا بݨ ویندی ہے؟ ہاں، بݨ ویندی۔ چلو چنڳی ڳالھ ہے، ساݙے کول تاں چنڳے کھڑن جیڑھے کݨک کپیندے کھڑن۔ صحیح ہے، کݨک۔ اڳوں گھندے ہیں، میرا چاچو جان بیٹھے تھیا، جیکوں میں روٹی ݙیوݨ آیا، اوندا انٹرویو گھندے ہیں، ݙیکھاں کیا حالات ہے۔ چاچو، کیا حال ہے؟ غربت دا دور ہے، مہنگائی آئی پئی ہے۔ اچھا۔ تے مہنگائی دے ݙر کول کݨک پئے کپیندے ہیں۔ اچھا۔ اے سارے اڄ کپے، میں صرف 3 کنال کپی ٻیٹھاں۔ اچھا، چوکھے بندے ہی وے؟ بندے ترائے ہیں۔ کمال ہے تہاݙی، ہے۔ تے اے ہک کیارا ٻیا کپیندے تاں ادھا کلا تے 4 کنال تھی ویسن۔ اساں روٹی ݙیوݨ آئے ہیں تے تھک پئے ہیں۔ چنڳا کیتے، اساں ݙسا جوان ہے، تساں سن۔ اے ڳالھ ہے۔ اڄ ہک شادی کیتی۔ اے چاچو والے ہک شادی کیتی تے وݙا والے جوان ہے۔ کوئی 8، 10 ٻال ہن، زیادہ کونی۔ نہیں، نہیں، ہر کم دی حالے۔ حالے ٻئی شادی کریسو؟ ہاں، کوئی 9، 10 پڑھی ہووے نا۔ اچھا۔ او گھننے ہو۔ جیڑھی تہاکوں والا پڑھاوے، ہیں؟ جیڑھی توں گھنے میں کو کھاوے سا۔ نہیں، روٹی ٻہوں تھیسی۔ چلو ٹھیک ہے۔ بھائی، اساں آ ڳئے ہیں، گرمی وݙی ہے۔ نہ بس چنڳا کیتی، نہیں تاں بھائی میکوں یار شامی منجے تے رہݨا پوسی۔ اچھا، اڳے تاں گھر نہیں وے آندے دوپہر ویلے۔ تے ہݨ آندے پئے کیارا کڈھݨے۔ اچھا، یعنی کہ تساں آکھے کیارا مکا کے آسو۔ کیارا مکسی تے 4.5 کنال تھیسن اڄ دی کپائی۔ اچھا۔ واہ، مکدی نہیں سارے۔ تے چوکھی دیر ریسٹ ہوندے ولا؟ بابا تے شامی آسوں 4 بجے توں بعد۔ اچھا۔ علی سݨا۔ 4 گھنٹے۔ علی دے کیا بات ہے، نالا تے لڑکدا ٻیٹھے دے۔ علی، علی سݨا۔ اچھا تاں دوستو، چاچو کوں روٹی ݙے کے تے اساں ہݨ گھر واپس ویندے پئے۔ چاچو ہوݨی روٹی کھا کے ہک کیارا ٻیا کپݨے، او کپیسن۔ تے میرا کزن تھکا ودا علی بھائی، اے ویندا پیا۔ علی اوئے پچھاں ݙیکھ، بڑا ہݨے پہنچ ویندے ہیں گھر، ٹینشن نہ گھن۔ ٻہوں اڄ تک تھکائے ہیں، کم شم کریندا ہے یا؟ بس ہݨ اساں ویندے پئے۔ تے او چاچو ہوݨی جیڑھا سامݨے روٹی کھاندے پئن تھے، تے اساں آیا سے اپݨے موٹر سائیکل تے۔ ساݙے گھر کول تقریباً جتھاں چاچو ہوݨی کݨک کپیندے ہوندن، 1، 1.5 کلومیٹر دور ہے، تے اڳاں موٹر سائیکل دا راستہ کون آئی۔ سامݨے ساݙا موٹر سائیکل کھڑے، تہاکوں نظر آ ڳیا ہوسی۔ تے ہݨ موٹر سائیکل تے چڑھ کے تے گھر روانہ۔ تے چاچو ہوݨی دی تاں مجبوری ہے، کیونکہ انہاں کݨک کپݨی ہے، تے اساں گرمی تے نہ سے ٻہہ سڳدے۔ چاچو ہوݨی کوں روٹی ݙیندے تے بالکل ہݨ اساں پچھوں گھر واپس ویندے پئے ہیں۔ علی خان اوئے، چڑھ موٹر سائیکل اڄ چلا وت۔ چلیسیں موٹر سائیکل؟ میں اپݨے کزن کوں جلد جلد موٹر سائیکل سکھاوݨ والا، کیونکہ چاچو ہݨ تاں کݨک کپیندا ودے، لیکن زیادہ تر ٻاہر ہوندے، تاں ہک ہݨ موٹر سائیکل وی سکھیندے پئے ہیں۔ اساں ہݨ ویندے پئے ہیں گھر۔ السلام علیکم عامر بھائی، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ٹھیک بھائی، طبیعت سے ٹھیک ہے؟ اے ساݙے ٻہوں پیارے دوست عامر ملاݨا صاحب، ٹک ٹاکر صاحب، ٻہوں مشہور بندہ ہے پیا۔ ہک ملے، ہور سݨاؤ۔ ٹھیک ہے، اللہ دے طبیعت سے ٹھیک ہے؟ چینل بݨائی ودے ہیں جیویں۔ چلو۔ اپݨی رائے کوئی ݙے۔ بس اساں کوئی رائے نہیں ݙیندے، فی الحال اوکھے ٹائم۔ اچھا، کݨک دی کٹائی چھوڑ ہے۔ کٹائی چھوڑو۔ مشہور جیڑھا ہے یعنی کہ اڄ کل موٹر سائیکل تے۔ جی ہاں۔ مجبوری ہے۔ مجبوری ہے۔ ٻیا۔ ٹھیک ہے تو۔ اڄ دا مزیدار ولاگ کریندے ہیں اتھے ہی ختم۔ تب تک کے لیے اللہ حافظ۔ کل ملیں گے نیو ولاگ کے ساتھ۔